सेठ जी को फिक्र थी एक एक के 10-10 कीजिए, पैगाम आ पहुंचा के हजरत जान वापस कीजिए। सवेरे ऐलान सुनते हैं फलाना सेठ साहब आई दुनिया को छोड़ के चला गए, उनकी सोच हो रही मालूम थी दे जिंदगी अमानत है, मालिक दी मर्जी जेड़े वेले संभाले जेड़े वेले सदे मोमिन दा ये मामूल है। रात होवे या दिन सहाबा इकराम अलैहिम रिदवान दी जिंदगी तैयबा ताहिरा दा नमूना जेड़े सामने आंदे ना डी उभरदे को डिठे आखे ने जिंदगी अज आखिरी दी है मतन रात वल्ले या दी लह गए डिठे ने रात जो आइए सुते कोई नहीं, सारी रात इबादत च धम गई है। इहो को जाकने जिंदगी अज आखिरी रात मालिक को मना घेन जिंदगी अमानत है, उनकी मर्जी कच्ची संभाले या पक्की संभाले। तो ई वास्ते तुआरी सारी फिक्र हो रहे, तुआरी सारी सोच हो रहे ते रब दे फैसले। फक़द क़ाल अल्लाह तबारक व तआला फी शान हबीबिही मुख़बिरन व आमिरा इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। दरूद आंदे दवल पढ़ो चा सारे। अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदना व मौलाना मुहम्मदिन व अला आले सय्यिदना व मौलाना मुहम्मदिन व बारिक व सल्लिम व सल्लु अलैहि। निहायत ही वाजिबुल इहतराम वाजिबु ताज़ीम बुजुर्गो दोस्तों अजीजों, सब तो पहले बेशुमार लातेदाद लातोअद लातोसा हमदो सना हमदो तारीफ उस ज़ाते पाक दी जिदी शान शाया तबारकल्लज़ी बियदिहिल मुल्कु व हुवा अला कुल्लि शैइन कदीर दे मिस्ताक। हमदो सना हमदो तारीफ तो बाद बेशुमार लातेदाद लातोअद ला तुहसा दरूदो सलाम उनके प्यारे महबूब दी जाते बबरकात जिड़ी पाकस्ते को सारे जहाना वास्ते मंबा रहमत और जरिया निजात बना के भेजे। हमदो सना दरूदो सलाम तो बाद निहायत ही आजी इनके सारी तजल्लुल दे नाल दिली दुआ है क्योंकि उनके आजिज बंदे जो हैं अपने रब दी बारगाह विचों सवाल करने पिनने तोरा सदा टुर आवन ई मौत दी चटाई ते मिल बहन ई मौत दे तड्डे को सुहावन अपने भाई दी रूह को खुश करने वास्ते मरहूम मगफूर मेरे बिरादरम अजीज मोहतरम मलिक हाजी मुश्ताक अहमद साहब अलैहि रहवा जिन्हां दी कुल खानी दे उत्ते ईसा अली सवाब दी महफिल सारे लोग इकट्ठे थींदे पे हैं और इकट्ठे थीवन दा एक मकसद है मिल के मरहूम दे हक विच दुआ मंगनी है, इस्तगफार करनी है। अल्लाह ताला दे प्यारे महबूब दे फरमान दे मुताबिक को बंदे 7 होवे जनादे वे तो सफा 3 बना है, बंदा 40 होवे ते मिल के दुआ मंगा है, बंदा 100 होवे तो दुआ मंगा है भावे उनदे चो वधान में गुनहगार है एक दी आमीन दे सदके अल्लाह वधान में दा चेहरा ही धो छुड़े दे, अल्लाह उन्हां दी बख्शिश फरमा छुड़े दे ते खास कर जिंदे वास्ते इज्तमाई दुआ मंगदे हैं उनको पहली खुशखबरी जड़ी कब्र च मिलदी है मोमिन को नबी दे गुलाम को कि जितना मखलूक तेरे जनाजे विच आईए रब सारे दी बख्शे फरमा दी है। गल समझ आइए ना कि जे आए ओ तक ये बख्शे जीदी खातिर मिल के मंगदे हैं दुआ भावे जितना उदे गुनाह होवें लेकिन कहीं दी आमीन दे सदके अल्लाह उदे गुनाह माफ फरमा दे। तो ई वास्ते ए दुआ दी महफिल मुनक्किद की गई है। मेरे अजीजान ने
اپنے ابے دی روح کو خوش کرنے واسطے ملک محمد سلیم صاحب، ملک محمد اجمل صاحب، ملک محمد اکمل صاحب، جنہوں کو اللہ نے طاقت دیتی ہے، استطاعت دیتی ہے، دعا دی محفل منعقد فرمائی نے صدقہ خیرات اللہ دی دیتی ہوئی طاقت دے مطابق توجہ کرا ہے، جتنا خدا طاقت دے ان دے مطابق کر رہا کوئی حرج نہیں۔ میرے آقا دا فرمان ہے تہاڈا صدقہ خیرات، تہاڈا دعائی منگنا، استغفار کرنا مرن والے کو فائدہ دے دے، مرن والا بھی انتظار کریں دے، توجہ ہے، قبر والا بھی انتظار کریں دے۔ استغفار دی دعا دی، چاہے دوست دعا منگے، چاہے اولاد دعا منگے، چاہے ہی رشتہ دار حق ہمسائے دعا منگن، اور ایدہ ثواب ایدہ عجر اندے نام اعمال جنوالے مکتوب تھی دے لکھا میں دے قیامت الڈبھار ایماندار دا نام اعمال سجے ہاتھ میں چھوسی، اور اندی اندر اندہ ثواب عجر جڑی دعا دی محفل منعقد کریں دے ہیں، دعا مگ دے ہیں، توجہ کر رہا ہے میری گل دوتے، اتنا عجر دے، اتنا ثواب دے، اتنا جزا کہ امثال الجبال پہاڑا دی مثل وہ بندہ اللہ دی بارگاہ وچ عرض کرے سی میرا رب ہے کیڑا عمل ہا جڑا میں دنیا وچ کیتی تے اندی میں کچھ جزا پہاڑا دی مثل عطا کیتی۔ رب العالمین فرمے سی یہ تیرا عمل نہیں، یا اللہ میرے نام اعمال وچ لکھا کرے کہ میرا عمل نہیں۔ رب العالمین فرمے سی تیری نیک اولاد، تیرے دنیا دے دوست، تیرے رشتہ دار، تیرے حق ہمسائے جلے تو دنیا کو چھوڑ کے چلا یہاں میں انہاں تیرے حق چ منگی ہے دعا، دعا دے بدلے میں رب تے کو پہاڑاں دی مثل ثواب عطا کر دی۔ دعا دا اتنا بڑا اجر ہے تے خیرات جو کریں دے ہیں، توجہ ہے، صدقہ خیرات جو کریں دے ہیں اور دعا جو مگدی ہیں، بھاوے قبر دی عذاب جو بندہ مبتلا ہوئے انتظار چھوندے، نبی سے مثال دے کے سمجھایا کہ جی میں ایک بندہ دریا وچ بڑھتا پیا ہو دے، وہ بندہ فریاد کریں دے یار کوئی میری جان بچا گھنے، کوئی بندہ وانی کو سہارا دے کے بہر گھنا دے، اور ان دی جان بچ میں دیئے، اور او بندہ ان کو دعا دے دے جڑا بندہ ان دی جان بچے دے، توجہ کرا ہے نبی سے فرمے دے یہ جڑی توڑی استغفار ہے، توڑی دعا ہے، توڑا صدقہ خیرات ہے، ایک قبر والے کو عذاب کو لو اینے محفوظ کر گھندے، بچا گھندے، جیوے دریا دے بڑھتے ہوئے بندے کو بندہ سہارا دے کے بچا گھندے، ایک قبر دے عذاب والا ہی قبر دے عذاب کو لو اینے محفوظ تھی میں دے، جننے محفوظ تھی میں دے، اور وہ قبر والا وال تیرے سارے حق وچ دعائی، تیرے سارے حق وچ دعائی مانگ دے کہ ہاں قبر والا توجہ کرا ہے معلوم تھی نے اثر دعا مانگ دے ہیں اون دے واسطے، اون دی قبر جرے ڈھر دیئے او دعا مانگ دے تو سارے واسطے۔ اے دعا ہے وے عبادت دا مغز، دعا ہے وے وڈی عبادت، توجہ کرا ہے جنازے وچ دعا مانگ دے ہیں۔ بیماریاں آیا وہ جنت ہو جا بہو آج کل لوگ آدھر کے مسئلہ بیان نہ کیتا ونجے، ہر مکتب فکر دا بندہ ہو دے۔ دیکھو جیڑا کچھ میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے فرما دی تھے شریعت محمدی دی اندر جیڑی شے حلال ہے کو کوئی حرام نہیں کر سکتا، جیڑی شے حرام ہے کو حلال کوئی نہیں کر سکتا، جتنا نبی سے فرمائے تہاڈی دعا، تہاڈی صدقہ خیرات، مرن والے کو استغفار ایویں فائدہ دے دیے، قبر دے عذاب کو محفوظ رکھے دیے، جنہیں دریا دے بڑھتے ہوئے بندے کو جڑا محفوظ کر گھنے، اور وہ بندہ جان بچی جن جان بچ میں دیے، وہ بندہ انہاں کو دعا دے دے، مرن والا ہی قبر سے دعا دے دے۔ جڑے رکے دن دعا کو لو، الدعاء مخ العبادہ، الدعاء صلاح المومن، دعا عبادت دا مغز ہے، دعا مومن دا ہتھیار ہے، جتھا کوئی شے فائدہ نہ دے وے اور اتھا دعا فائدہ دے دیئے، دعا وہ ہے کہ جنہی تقدیر کو تبدیل کر دے دیئے، توجہ کرا ہے تقدیر دے فیصلے کو تبدیل کر سکتی ہے، وہ دعا کیڑی ہے، وہ ہے دعا والدین دی اولاد دے حق وچ، توجہ ہے ماں پیو دی دعا
اولاد دے حق وچ